सब्सक्राइब करें हमारे इस्लामिक यूट्यूब चैनल को और बेल आइकन को दबाएं। ٿي ٺاهي سگهي. سليمان نبي جي تخت جهڙو تخت ٺاهي ڏيکارين ڀلا خبر پوي. ڪونه ٺاهي سگهندا. سائنسدانن موبائل ٺاهي آ. هن مان آواز ٿو اچي. هن ۾ بيٽري لڳل آ. اها چارج ٿئي ٿي. هن جي اندر سنگنل آهن. هنن جو تعلق آهي ٽاور سان. ان مان هن کي سگنل ملن ٿا. جي سگنل نه ملن ته موبائل ڪم ڪونه ڪندي. دارومدار سڄو ٽاور تي آ. ٽاور مان ريز نڪرن ٿا جيڪي هيء ڪيچ ڪري ٿي. انهن تي ڳالهه ٻولهه هلي ٿي. ٽاور نه هجي موبائل ڪم ڪونه ڪندي. چارج نه ٿئي موبائل ڪم ڪونه ڪندي. بيٽري نه هجي موبائل ڪم ڪونه ڪندي. هي سائنسي ايجاد جو ڪمال آ جو هن مان آواز اچي پيو. دنيا حيران آ. رسول جيڪڏهن مٽي ٿو ته بتن منجهان، پٿرن منجهان سلام جا آواز اچن ٿا. پٿر پيو سلام ورائي رسول تي. هاڻي پڇ ڀلا پٿر چارج ٿئي ٿو؟ پٿر ۾ بيٽري لڳل آ؟ پٿر جي لاء ڪو ٽاور لڳل آ؟ نه ٽاور آهي نه بيٽري آهي نه چارجنگ آ. تنهنجي موبائل مان آواز اچي اها سائنسي ايجاد آهي. پٿر مان آواز اچي اهو نبي جو معجزو آهي. موبائل جهڙي ٻيو ملڪ موبائل ٺاهي سگهي ٿو پر پٿر منجهان آواز دنيا جو ڪو به انسان ڪڍي نٿو سگهي. معجزي جو مثل ناممڪن آ. سائنسي ايجاد جو مثل ممڪن آ. اهو پوائنٽ آ جيڪا دماغ ۾ ويهارڻي آ ته سائنسي ايجادات جو مثل ممڪن آهي، معجزي جو مثل ناممڪن آ بلڪه محال آ. ريڊيي مان آواز ٿو اچي، موبائل مان آواز ٿو اچي، ٽي وي مان آواز ٿو اچي، بي جان شيء مان آواز ٿو اچي. رسول جڏهن منبر تي ويٺو ته کجيء جي ٿڙ مان آواز آيو. سڪل کجيء جي ٿڙ مان روئڻ جو آواز آيو. معنيٰ وڻ ۾ ماڻهوء جو ساهه. هي ماڻهوء ۾ ماڻهوء جو ساهه اچي سگهي ٿو، اها ممڪن ڳالهه آهي. ڪتي ۾ ڪتي جو ساهه اچي، ٻلي ۾ ٻلي جو ساهه اچي، وڻ ۾ وڻ جو ساهه اچي نه. وڻ پتا جهلي، ڦل جهلي، سبز ٿئي ته تسليم ڪريون ته وڻ ۾ وڻ جو ساهه آيو، پر نه وڻ ۾ ماڻهوء جو ساهه، ماڻهو وانگي ٿو روئي. هي نبي جو معجزو آهي ۽ ان جو مثل ناممڪن آهي. هيليڪاپٽر پيو وڃي ڇو؟ الائي ڪير آهي هن ۾؟ هي عمران خان آ. ڪيڏانهن پيو وڃي؟ جي آمريڪا. ڇو؟ پوء؟ پوء ايئرپورٽ تي لهندو. پوء؟ پوء ان جو استقبال ٿيندو. پوء؟ پوء ايڪين توپن جي سلامي ايندي. پوء؟ پوء ڊمپ سان ملاقات ڪندو. پوء؟ ان کي واشنگٽن وائيٽ هائوس گهمائيندا. پوء؟ پوء ڇا ٿيندو؟ پوء عمران خان پاڪستان جي لاء امداد پنندو. ۽ هي ڇا پيو وڃي؟ جي هيليڪاپٽر. هو ڇا ٿو وڃي؟ جي براق. براق تي ڪير آهي؟ جي محمد مصطفيٰ آهي. جي ڪيڏانهن پيو وڃي؟ جي عرش معليٰ. پوء بيت المقدس ۾ 1,24,000 نبي استقبال ڪندا. پوء آسمانن تي اربين کربين ملائڪ رسول کي سلامي پيش ڪندا. پوء رب سان قرب ۽ نياز جي ڪچهري ٿيندي ۽ ملاقات ٿيندي. پوء جنت ۽ جهنم جا سير ڪندو. پوء هي ڀولڙو عمران پاڪستان لاء امداد پنندو، محمد مصطفيٰ رب کان روئي امت لاء جنت پنندو. سائنسي ايجادون پنهنجي جاء تي آهن ليڪن معجزات جو قدم آگي هي ڀائي. معجزات جو مثل ناممڪن آ، ٺهي نٿو سگهي. انهن معجزات منجهان جيڪي اسان جي نبي کي معجزا ڏنا ويا، عيسائين جا راهب، پوپ عيسائين جا مذهبي اڳواڻ گڏ ٿي ويٺا ته عيسيٰ عليه السلام جا معجزا گڏ ڪري ڪتابي شڪل ڏني وڃي. عيسيٰ عليه السلام جا معجزا گڏ ڪيا راهبن پوپن. ٽوٽل حضرت عيسيٰ عليه السلام معجزا جيڪي ڏيکاريا زندگي ۾ سي 28 ٿيا. علامه جلال الدين سيوطي رحمة الله عليه اسان جي نبي جي معجزات تي ڪتاب لکيا. خصائص صغريٰ، خصائص ڪبريٰ، دلائل النبوت جهڙا ڪتاب لکيا ويا، جن ۾ اسان جي نبي جا معجزا جمع ڪيا عالمن سڳورن ته اهي ٽوٽل جيڪي اسان جي نبي معجزا ڏيکاريا سي 32 سئو 3200. اسان جي نبي ڪئين معجزا ڏيکاريا، انهن منجهان هڪ زنده معجزو آ. جيڪو قيامت تڪ رهندو، ان زنده معجزي جو نالو آهي قرآن شريف. ڇاڪاڻ ته اسان جي نبي سڳوري جي نبوت دائمي آهي. اسان جي نبي سڳوري جي نبوت دائمي آهي. قادياني ڪو گڏجي وڃي نه. ڳالهه صفا سڌي آ. ڌڪ ئي هڪڙو. بحث مباحثي جي ضرورت ئي ڪانهي. خاص ڪري جيڪي شاگرد آهن انهن کي اها گذارش آهي ته ڪنهن سان به مناظرو نه ڪجي. توهان نه ڪجو ڇو ته توهان ۾ اها طاقت ڪونهي جو توهان مناظرو ڪري سگهو. جي مناظرو ڪندا ته پرين ڌر توهان کي ڪٿي نه ڪٿي ڦاسائي وجهندي، پوء ماڻهن تي برو اثر پوندو ته مولوي هو، ماڻهن کي خبر ڪونهي ته هي شاگرد آ، پر توهان جي ڏاڙهي ڏسي ماڻهو ائين چوندا ته مولوي هو، ان مناظرو ڪيو، پوء شڪست کائي ويو. پوء بدنامي سڀني مولوين جي ٿيندي. ان جي ڪري توهان طالب علمي جي زماني ۾ توهان ۾ اها استعداد ۽ طاقت نه آهي جو ڪنهن سان مناظرو ڪري سگهو. دهليء ۾ انگريزن جي حڪومت هئي، هڪڙي انگريز واعظ پئي ڪيو ته عيسيٰ عليه السلام، ماڻهو اچي گڏ ٿيا ته عيسيٰ عليه السلام الله جو پٽ هو، اچي ڪو مون سان مناظرو ڪري، اچي ڪو مون سان مناظرو ڪري. دارالعلوم ديوبند جو شاگرد هو، ان کي ڪاوڙ اچي وئي، تنهن چيو هن بنا عيسائي جو دماغ خراب آئون ٿو مناظرو ڪريانس. سو اڳتي وڌيو، هن عيسائي سان مناظرو ڪيائين. عيسائي سان مناظرو ڪيائين ته عيسائي ته ڪتاب پڙهي ويٺو، وڏو حرامي، چالاڪ، وٽ ڏيڻ جو ماهر هو، تنهن هن شاگرد کي جلدي ۾ قابو ڪري ورتو. شاگرد جو قابو ٿي ويو ته پريان سامهون دڪان هو لوهار جو، جنهن لوهه ويٺي ڪٽيو. اهو مسلمان هو. لوهار ڏٺو ته هي ته شاگرد آهي، پر ماڻهو ائين سمجهندا ته مولوي هو، ان کي عيسائي شڪست ڏني، هي اسان جي عالمن جي بدنامي آهي. ان جي ڪري لوهار دڪان تان اٿيو، ان عيسائي کي اچي چيائين ڪي ڳالهه ٻڌ، هي مولوي ويچارو غريب ماڻهو آهي، هن کي ڪهڙي خبر ته جاهلن سان ڪيئن ڳالهائبو آهي، جهڙو تون جاهل آهين، تهڙو آئون جاهل آهيان، تون مولوي سان مناظرو نه ڪر، مون سان ڪر. ڇو ته تون به جاهل آهين آئون به جاهل آهيان. هاڻي ڳالهائي ڇا ٿو چئين؟ چي عيسيٰ عليه السلام الله سائين جو پٽ هو. عيسائي جي دعويٰ. هاڻي ٿو لوهار ان کان پڇي تنهنجي ڄمار گهڻي آ؟ چي منهنجي ڄمار 50 سال آهي. چي تنهنجا گهڻا پٽ آهن؟ چي منهنجا پنج پٽ آهن. لوهار چيو ته 50 سالن ۾ توکي پنج پٽ ٿيا آهن، منهنجا ڇهه پٽ آهن. الله سائين جي ڄمار گهڻي آهي؟ ٻڌاء الله سائين جي ڄمار گهڻي آهي؟ ته عيسائي چيو نعوذ بالله نعوذ بالله الله سائين ته ڄمار کان پاڪ آهي، ان جي ڄمار جي ڪائي حد ئي ڪانهي ڪا. چئي تو 50 سالن ۾ پنج پٽ ڪڍيا آهن، مون 60 سالن ۾ ڇهه پٽ ڪڍيا آهن، الله سائين ڪروڙين سالن ۾ هڪڙو پٽ ڪڍيو آهي. الله سائين توکان مون کان به چٽ آهي ڇا؟ ٺڪا جو ڌڪ ڪرائي ته جاهلانو ڌڪ. ته عيسائي جي بولتي بند ٿي وئي، نعره تڪبير جا آواز بلند ٿي ويا، خاموش ٿي ويو. هن جو چوڻ جو مقصد هو ته جيڪڏهن پٽ جو پيدا ٿيڻ ڪمال آهي ته پوء رب جا پٽ به لامحدود هجن، جيئن هن جي زندگي لامحدود آهي ته هن جا پٽ به لامحدود هجن. پر پٽ جو پيدا ٿيڻ اهو ڪمال ناهي، الله جي لاء عيب جي ڳالهه آهي. الله الصمد لم يلد ولم يولد. ڪيڏو به مسلمان بي نمازي هجي، ڪمزور هجي اعمال جي لحاظ سان، ڪيترو به مسلمان ڪمزور هجي، هوٽل تي ويٺو آ، مسافر خاني تي ويٺو آ، بس ۾ ويٺو آ، ريل گاڏي ۾ ويٺو آ، جيڪڏهن ڪنهن به مسلمان جي اڳيان ڪنهن به نالائق انسان اسان جي نبي جي شان ۾ گستاخي ڪئي ته اهو جاهل مسلمان، بي نمازي مسلمان جوتي جي پادر ۾ هٿ وجهندو، چوندو چپ ڪر بڪواس بند ڪر تنهنجو دماغ خراب آهي تون اسان جي نبي جي شان ۾. يعني مسلمان غيرتمند آ، بروقت جهيڙو ڪندو، وڙهي پوندو ۽ ان گستاخ کي دسيندو، پادر هڻندو. پر ان جي جاء تي جيڪڏهن 150 قادياني ويٺا هجن ۽ هڪڙو مسلمان اٿي بيهي، هنن جي اڳواڻ کي گلو ڪاڻي کي 150 گاريون ڏي، حرام ڪو هنن ۾ غيرت ٽڪي جي پهچي، ڏند ويٺا ڪڍندا، کلندا ويٺا. دليل آهي ته اسان جي نبي جي عزت دائمي آهي، اسان جو نبي مسلمانن جي دلين جو بادشاهه ۽ حڪمران آهي، اسان جي نبي جي عزت ۽ عظمت ۽ محبت مسلمانن جي دلين ۾ گهر ڪريو ويٺي آ، ان جي ڪري جاهل کان جاهل بي عمل مسلمان به نبي جي عزت تان قربان ٿيڻ جي لاء تيار ٿي ويندو آ. اسان جي نبي کي معجزو ڏنو ويو قرآن، اهو دائمي معجزو آ. ڇو ته اسان جي نبي جي نبوت دائمي آ. دائمي دعويٰ کي دليل اهڙو گهرجي جيڪو دائمي هجي. دعويٰ چونڪ دائمي آهي ان جي ڪري الله جي ذات اسان جي نبي جي دعويٰ جي لاء دليل قرآن کي بنائي ان جي حفاظت جو ذمو پاڻ کڻي قيامت تڪ قرآن کي محفوظ ڪري ڇڏيائين تان ته منهنجي محبوب جي دعويٰ نبوت قيامت تائين باقي دائم ۽ قائم رهي. ان جي ڪري قرآن شريف جي حفاظت الله سائين کڻي ڇڏي ۽ اهو نبي جي نبوت جو دليل آهي ۽ معجزو آهي رسول الله جو علمي معجزو آهي ۽ معجزو ان کي چئبو آهي جنهن جو مثل ناممڪن هجي. قرآن جو مثل به ناممڪن آهي. ٺاهي ڏيکاري ڪير قرآن جهڙو قرآن. ڪالم لکندا آهن اخبارن ۾ مقابلا ٿيندا، شعر شاعري ٿيندي مقابلا ٿيندا، تقريرون ٿينديون مقابلا ٿيندا، هر ڳالهه ۾ مقابلو ٿي سگهي ٿو. سياست ۾ مقابلا، سائنس ۾ مقابلا، ليڪن قرآن شريف 15 صدين کان وٺي پوري دنيا کي چئلينج ڏيو ويٺو آ ته جيڪڏهن توهان کي شڪ آ ته قرآن جهڙو قرآن ٺاهي ڏيکاريو. اڄ ڏينهن تائين دنيا جي سپر طاقتن مسلمانن کي قتل عام ته ڪيو پر قرآن جو مثل ٺاهي نه سگهيا، عاجز رهيا. چئلينج ڪهڙو آ ته قرآن جهڙو قرآن ٺاهي ڏيکاريو، اهو نٿا ٺاهي ڏيکارين. ڪاوڙيا ڄڻ مدرسا بند ڪريو، مولوي نه کپن، مدرسن جو نصاب تبديل ڪريو، ٻيا حربا. ڀئي چئلينج جيڪو آهي ته توهان کي اهو آهي ته قرآن جهڙو قرآن ٺاهي ڏيکاريو، اچو نه ميدان تي. توهان قرآن جهڙو قرآن ٺاهي ڪونه سگهندا، ڇو ته قرآن ۾ فصاحت به آهي، بلاغت به آهي، بداعت به. اهڙو ڪلام دنيا ٺاهي نٿي سگهي. قرآن ۾ فصاحت به آهي، بلاغت به آهي، بداعت به آهي. ڇا آهي الائي ڇا چئي اهو؟ فصاحت ڇا آهي، بلاغت ڇا آهي، بداعت ڇا آهي؟ بديع آهي. بديع عين ڪاڪڙن مان بديع، بداعت، فصاحت، بلاغت. فصاحت ڇا آهي، بلاغت ڇا آهي، بداعت ڇا آهي؟ ڪپڙو وٺڻو آهي عيد جي لاء، عيد پئي اچي ڪپڙو وٺڻو آهي، دڪان تي وڃ چئو ڪپڙو اوچو ڏي، وي وي آء پي، ڪپڙو اوچو هجي، وي وي آء پي، معنيٰ ڪپڙي جو مٽيريل اوچو هجي. هڪ ڪپڙو تو ورتو آهي دڪان تان 15,000 روپيه جو جوڙو مليو آهي. هاڻي کڻي وڃ درزي وٽ. چئو هن جي سلائي ڪري ڏي. V V I P. ڪپڙو 15,000 روپيه جوڙو آهي پر جيڪڏهن درزي سلائي ۾ ڪپڙو خراب ڪري ڇڏي ته؟ کيسو هتي رکڻو هو سو وري هتي رکي ڇڏيو. ڪالر هي جيڪو رکڻو هو سو وري هتان رکي ڇڏيو. ڪپڙو ته اوچو آهي پر جيڪڏهن درزي سلائي ۾ خراب ڪري ته ڪپڙي جو وقار ئي ختم. ڪپڙو سٺو هجي هڪ سلائي وي آء وي پي. سلائي سٺي هجي. نمبر 3 ڪپڙي جو ڪلر بهترين هجي. نقش نگار اها بهترين هجي. ڪلر خراب هوندو ڪپڙو کڻي ڪيترو به سٺو هجي پر ڪلر خراب هوندو نه توکي ٿو وڻي نه مائي کي ٿو وڻي نه دوستن کي ٿو وڻي سمجهو پائڻ کان پوء جهڙي غيبات پئي هلي. اهو ڪپڙو ڪهڙي ڪم جو ادا؟ ڪپڙو اوچو هجي، سلائي سٺي هجي، ڪپڙي جو نقش نگار بهترين هجي. ڪپڙو سٺو يا فصاحت آ، سلائي سٺي يا بلاغت آهي، ڪلر بهترين يا بداعت آهي، قرآن جن لفظن مان ٺهيل آ، اهي لفظ ڪائنات ۾ اچا لفظ آهن، اهڙا اچا لفظ ٻي ٿي نه ٿا سگهن ۽ قرآن جي لفظن کي قدرت واري جنهن سلائي ۾ آندو آهي، جنهن ڌاڳي ۾ آندو آهي، دنيا ڪو جو ماء جو لال ائين لفظن کي ڌاڳي ۾ آڻي نه ٿو سگهي. قرآن جي اندر جيڪو نقش نگار آ، قرآن جو جيڪو ڪلر آ، قرآن ۾ جيڪو مٺاس آ، قرآن ۾ جيڪا لذت آ، قرآن ۾ جيڪا طاقت آ، اها دنيا جي ڪنهن ڪلام ۾ ڪانهي جيڪا رب قرآن ۾ رکي آ. ان جي ڪري قرآن جو مثل ناممڪن آ، نٿو ٿي سگهي. ڪا به شيء ٺهي. ته ان جي لاء چار شيون کپن. پهرين نمبر جي ڳالهه ته ٺاهڻ واري ۾ طاقت هجي. نمبر 2 مٽيريل هجي. نمبر 3 سيمپل هجي. نمبر 4 مقصد هجي. توهين وٺي اچو واڍي کي. جو ڪرسي ٺاهڻي آ. هاڻي پهرين نمبر جي ڳالهه ته واڍي ۾ طاقت هجي ٺاهڻ جي. واڍو هجي پوڙهو هٿ پيا رڦن اهو ڪرسي ٺاهيندو. واڍي ۾ طاقت هجي. نمبر 2 ڪرسي ٺهندي ڪاٺ مان. ڪاٺ آهي؟ واڍو توهان کان پڇي ٿو ڪاٺ آهي؟ ڪاٺ ڪونهي. ڪاٺ ڪونهي ته پوء ڪرسي ڪيئن ٺهندي؟ ٻئي نمبر تي مادو کپي، مٽيريل، جنهن مان ڪرسي ٺهي ٿي، معنيٰ ڪاٺ هجي. واڍي ۾ طاقت هجي، ڪرسي ٺاهڻ لاء ڪاٺ موجود هجي. اهي ٻه. نمبر 3 سيمپل. واڍو توهان کان پڇندو، ڪرسي ڪهڙي؟ ڪرسين جا هزارين ڊزائينون آهن. ڊزائين ڏس. پوء ان کي ڊزائين ڏسبي، ههڙي ڪرسي. اهڙي ڪرسي. هي سيمپل آ. نمبر 4 مقصد. واڍو توهان کان پڇندو ڪرسي ڇا جي لاء ٿا ٺهرايو؟ ٻي مولوي عيسيٰ ايندو اهو ويهي ان تي واعظ ڪندو. جيڪڏهن ڪرسي ڪشادي هجي ته مولوي جيڪڏهن ڦري هيڏانهن لڏي تڏهن به ان کي پرواهه نه هوندي. هاڻي الله جي قرآن ۾ فرمايو ته ان ڪنتم في ريب مما نزلنا علي عبدنا فاتوا بسورة من مثله وادعوا شهداءکم من دون الله ان ڪنتم صادقين. قرآن جهڙو قرآن ٺاهي ڏيکاريو. دنيا جي اندر وڏا وڏا فلاسفر، سائنسدان، ليڪچرار، پروفيسر، ڊاڪٽر، آفيسر، اهي سڀ نر ۽ ڦر گڏ ٿيو. توهان ۾ کائو پيو ٿا، ڳالهائڻ جي طاقت آهي، توهان وٽ دماغ آهي، توهان وٽ هٿن ۾ طاقت آهي، توهان وٽ قلم آهن، توهان وٽ مسون آهن، توهان وٽ اکيون آهن، توهان وٽ دماغ آهي، توهان کي لکڻ جي طاقت مون ڏني آهي. هڪ. نمبر 2، قرآن شريف جنهن مادي مان ٺهيو آهي، اهو مادو به توهان جي اڳيان آهي. ٽوٽل قرآن شريف جا 30 سيپارا، ان جو مادو آهي 26 اکر. الف با تا صا جيم حا خا ٽوٽل قرآن شريف الف کان يا تائين انهن ڇويهن اکرن مان قرآن ٺهيو آهي. ٽوٽل قرآن 30 ئي سيپارن جو مادو 26 اکر آهي. هاڻي 26 اکر توهان جي اڳيان رکون ٿا، هي قرآن جو مادو آهي. توهان ۾ طاقت آهي، هي حروف تهجي توهان جي اڳيان آهن. هاڻي سيمپل خاطر قرآن شريف ٽيهن سيپارن وارو توهان جي اڳيان ٿا رکون. هي سيمپل آهي، هي نمونو آهي، هي حروف آهن، هي مادو آهي، هي مس آهي، هي قلم آهن، هي ڪاپيون آهن، هي ڪاغذ آهن، هي پريسون آهن، هي سڀ ڪجهه توهان جي اڳيان ٿا رکون. قرآن شريف جهڙو قرآن ٺاهي ڏيکاريو تان ته خدا جي دعويٰ جو توهين مقابلو ڪري سگهو ۽ پنهنجي دعويٰ کي سچو ڪري سگهو. الله ٿي فرمائي ٿو، وڌو شهداڪم، پوري دنيا جا توهان پنهنجا مددگار گڏ ڪريو، پر الله ٿي فرمائي ٿو توهان ڪونه ٺاهي سگهندا، ڪونه ٺاهي سگهندا، جي نٿا ٺاهي سگهو ته پوء تسليم ڪريو ته قرآن محمد مصطفيٰ جي نبوت جو معجزو آهي. توهين عاجز آهيو قرآن جي مقابلي ڪرڻ کان ۽ اهڙو نٿا ٺاهي سگهو. قرآن شريف جهڙو ڪلام دنيا جي اندر ڪو به انسان نٿو ٺاهي سگهي، ڇو ته هي احڪم الحاڪمين جو ڪلام آهي. پر ولقد يسرنا القرآن للذڪر فهل من مدڪر، پر قرآن کي الله سائين آسان ڪيو. جيڪڏهن الله تبارڪ و تعاليٰ پنهنجي علم جي حساب سان ڳالهائي ها نه ته اسان ڪونه سمجهون ها. آئون تقرير پيو ڪريان، توهان سڀ شاگرد آهيو، ڪي ناظران پڙهڻ وارا ڪي حفظ پڙهڻ وارا. آئون تقرير پيو ڪريان، آئون 10 سال مدرسن ۾ پڙهيو آهيان، آئون تقرير ٿو ڪريان عربي ۾. شاگردن الاء ڇا پيو چئي. منهنجي تقرير شاگردن جي ڪم جي ڪانهي، شاگرد سمجهن ئي ڪونه ٿا، ته انهن ۾ اها لياقت.